میکوں اتنا دلبر غم نہ ݙے، نمی ہیلک ہجر دے غم دا۔ تیݙی مونجھ توں سکدے مر ویساں، نئیں یار بھروسہ دم دا۔ میکوں دردیں آن زہیر کیتے، ملے سول ستم ڄائے ڄم دا۔ جݙاں توں وی یوسف نہ ٻولے، میݙا جیوݨ کیڑھے کم دا۔ جے عشق تھیوے تاں خون مکدے، نہ بے وفائی دا قانون مکدے۔ سڄݨ تے یوسف غزل لکھیندے، جنون چڑھدے سکون مکدے۔ نہ ݙے غم دم دا کوئی اعتبار کینی، اے کون آہدے جو میں بیمار کینی۔ نہ ݙے غم دم دا کوئی اعتبار کینی، اے کون آہدے جو میں بیمار کینی، اے کون آہدے جو میں بیمار کینی۔ میݙے سر تے غماں دے بار راہندن، اکھیں توں روز ہر دم نیر واہندن۔ میں روندا لب تے کھل مسکار کینی، اے کون آہدے جو میں بیمار کینی، اے کون آہدے جو میں بیمار کینی۔ ساݙے لب تے چپ دے تالے ہن، اساں کہیں ارمان توں چپ ہیسے۔ ہن درد ہزاراں دل دے وچ، گھر آئے مہمان توں چپ ہیسے۔ اساں کہیں جا شاید الا پوندے، اوندے کہیں احسان توں چپ ہیسے۔ اوئیں یوسف دل وچ دھاڑی ہن، پر آپ زبان توں چپ ہیسے۔ ستم تھیندے پئے دل نال میݙے، ݙکھیں دے سݨ ونڄ حال میݙے۔ تیݙے بن میݙا کوئی غمخوار کینی، اے کون آہدے جو جشن منا، میکوں پیار دی کئی توں رات نہ ݙے۔ جے ہئی انکار وی ݙیکھݨ توں، دیدار نہ ݙے، ملاقات نہ ݙے۔ اساں پنݨے ہیں نسے رنج تھیندے، بھاویں بے شک چن خیرات نہ ݙے۔ کر یوسف ہک احسان ایہو، میکوں ہر دم ظلم دے وات نہ ݙے۔ تیکوں اڄ تک میں سانول نہیں بھلایا، میݙے روح کوں سڄݨ نہیں چین آیا۔ جݙاں دا ول تھیا دیدار کینی، تے کون آہدے جو میں بیمار کینی، تے کون آہدے جو میں بیمار کینی۔ نہ عیش امن، نہ خوشیاں دی، نہ دولت زر دی لوڑ اے۔ نہ اپݨے دی، نہ اوپرے دی، نہ کہیں دے در دی لوڑ ہے۔ نہ زندگی دی، نہ کہیں شے دی، نہ اپݨے گھر دی لوڑ اے۔ نہیں یوسف لوڑ زمانے دی، میکوں تیں دلبر دی لوڑ ہے۔ میݙی توں ٹار یوسف دل ونڄے ہا، توڑے ہک وار دلبر مل ونڄے ہا۔ تیݙے راہ وچ تاں کوئی دیوار کینی، تے کون آہدے جو میں بیمار کینی، تے کون آہدے جو میں بیمار کینی۔ نہ ݙے غم دم دا کوئی اعتبار کینی، تے کون آہدے جو میں بیمار کینی، تے کون آہدے جو میں بیمار کینی۔ نہ ݙے غم دم دا کوئی اعتبار کینی۔